صباح الخير عليكم جمعة مباركة إن شاء الله صلوا على النبي عليه الصلاة والسلام. Bonjour mes amis, j'espère que vous allez bien. Alors aujourd'hui, je vais vous faire un plat traditionnel algérien. C'est le même principe que le couscous. Ce sont des pâtes, mais bon, ils ressemblent un peu aux spaghettis, mais beaucoup plus fines. On les fait avec de la farine et de la semoule. La prochaine fois, on va les faire ensemble. Cette fois-ci, je les ai achetés. C'est de la rechta de commerce. Mais la prochaine fois, on va la faire à la maison, ensemble. Comme ça, au moins, c'est-à-dire vous aurez l'occasion de la faire chez vous. Donc, اليوم إن شاء الله نديرو رشتة. شوفوا أنا شريت رشتة ما خدمتهاش في البيت. أنا درت لها مغرفة تاع زيت باش تتفتح. Donc, je lui ai mis une cuillère à soupe d'huile. Au début avant de l'arroser avec de l'eau نفورها تفويره الاولى من بعد لا دوزيام فوا نشمخها انا ما نشمخهاش بزاف تروازيام فوا نشمخها بالمرقه بون انا كيما كنت عودتكم كيما الكسكس نفس الشيء حنا رشته ولا الكسكس في البيت دائما نفوره فوق المرقه جامي نديروا المرقه في كوكوت ولا طعام ولا رشته انصامبل بلوتو وحدهم اسيي هاد لا ميثود vous allez pas regretter بون على بالي كاين يعرفوها مي كاين ما يديروهاش من بعد هذيك رشته ولا طعام يجيهم صامت يقول لك علاش جانا صامت كيف فوق الماء سي نورمال يجي صامت كيف فوق هذوك لي سافور تاع الخضره ولا صوصيتو يجي بنين لا محاله ليسونسيال انا دوك الرشته ديالي راني نفتح بها غير بالعقل بيديا بون هذه المبتدئات على بالي باللي كاين اللي يعرفوا ايتو صح كاين اللي مقبله تاع الزواج كاين دي بتيت في اللي يحبوا لي بتيت جون في اللي يحبوا يتعلموا يطيبوا دونك نعطيكم كامل سجر المراحل اونتر طون شوفوا انا واش واسيت بون هنايا عاملوا زوج حبات بصل قد ما ديروا البصل قد ما لاصو تاعكم تجي خويتره وتجي بزاف بنينه ودرت البولي دوك ديروا نتوما طرف تاع دجاج على حسب افراد العائله تاعكم العود تاع القرفه ضروري تحبوا تزيدوا ديروا شويه قرفه غبره باسكو نقول لكم علاش تكحلكم المرقه ما تكثروش دو بريفيرونس ديروا قرفه عود بون شوفوا هي لي صوص بلونش الجيريان هذه على بالنا بها ما فيهمش كركم وسكنجبير كركم وسكنجبير اون جينيرال الناس الغربيتو ولا المغاربه نحيوهم حنا في الوسط صجر كامل الوسط الجزائري سوا صجر مديه بليده الجي شرشل بون اي جون باس اللي نسيتهم الله يجعل سمحوا لي قليعه عايتو يديروا فلفل كحل ولا فلفل بيض باش تجي لاصوص بيضه ما يديروش فلفل كحل ولا يديروا فلفل كحل دي بي صجر حبات باش لاصوص تقعد لهم بيضه ويديروا ملح وقرفه مي بون نكذبش عليكم حنا في البيت انا مامير دير ملي شفيت عليها دير كركم وسكنجبير تقول لك باسكو باش الدجاج تاع زمان صح كان بنين الدجاج تاع دوكا عبالكم يلي بوغي دونتيبيوتيك بوغي دورمون دونك ما عنده حتى بنه ماشي كيما الدجاج تاع زمان دونك لازم علينا كيما نقولوا نكلخولو واش نديرولو باش يجي بنين واش اوني اوبليجي نسايسوه نديروا له شويه سكنجبير شويه كركم باش يجي بنين دونك نتوما حبيتوش ديروهم ما ديروهمش سي با لا بين دو دير ساجير vous avez revisité la recette traditionnelle du terroir اللي لازم تبقى فيها غير ساجير لي صوص بلونش الجيريان ما فيهم والو غير قرفه وفلفل كحل وملح مي انا نقول لكم جربوها ما كوش حين تندموا لا صوص تجي بزاف بنينه خاطره وان توكا ما شوفوا كامل اللي كلاو عندي لا صوص تاع رشته ولاو يديروها هكذا كيما حنايا دونك انا ندير مغرفه تاع كركم نص مغرفه تاع سكنجبير باش ما تجينيش حاره فلفل بيض وقرفه والملح ونقعد زوج مغارف تاع زيت ولا مغرفه زيت ومغرفه الزبده ولا سمن باش تجيكم بنينه ونقعد نقلي مليح في هذيك البصل حتى يذوب ومن بعد حنا شوفوا هي نورمالمون ديروا على بالكم لفت ولا قرعه انا اليوم ما صبتش اللفت قلت لكم اون كويزين اون سو برون با لا تيت طيبوا بلي موين دو بور دونك انا واش ندير انا ندير بون دوك نرمي ثاني الحميصه ديالي دونك انا واش ندير لي كاروت انا نقول لكم لي كاروت ثاني كعبكم تعلمتهم من وليدي كي كان صغير ما ياكلني قرعاني لفت دونك اوبليجي نديروا الزروديه باش ياكل لي هذيك لاصاجر هذوك باش ما ياكليش لي بات وحدهم لازم دي ليغوم ومن بعد شفنا بلي لاصوص ولات تجي بزاف حلوه وبنينه شوينا نديرو ولينا لازم نديرو لي كاروت في لاصوص بلانش ولا لاصوص روج سواء تاع طعم سواء تاع رشته ولاصوص تجي هايله تجي فيها واحد الحلاوه ما نقول لكمش او ميم طون كي تحطو في لاسيات سا دون دي كولور دونك انا حندير انا اللي ما عنديش لفت قلت لكم حندير قرعه كاين يقولها قليشه وندير لي كاروت مع الاول نديرهم يطيبوا باسكو يطولوا والقرعه ما فيهاش نروح نخلوها مع الاخر دونك شوفوا راني نقلي دوك نرمي القرعه ديالي كاع بليتو الزروديه تاعي تانيك دونك بور لا صوص on aura besoin d'un bâtonnet de cannelle ou deux un peu de poivre blanc ou des baies de poivre noir pour que la sauce reste blanche 2 cuillères à soupe d'huile 1 cuillère à soupe d'huile 1 cuillère à soupe de beurre on aura besoin de morceaux de poulet donc selon la quantité de c'est-à-dire selon les membres de personnes de votre famille on aura besoin aussi de 2 gros oignons coupés en petits dés une poignée de pois chiches trempés la veille
ou vous pouvez c'est-à-dire la blanchir. On aura besoin de navets, mais avec, bon, pour la sauce blanche qui va avec la rechta, on doit mettre des navets ou des courgettes. Moi, je rajoute à chaque fois les carottes pour les enfants parce qu'ils aiment bien et pour que la sauce soit plus douce. Donc, je vais mettre mes carottes parce qu'ils prennent beaucoup plus de temps de cuisson que les courgettes. Les courgettes, on les laisse à la fin. Donc, les carottes diaolées. Je laisse bien mijoter. J'ai mis de l'eau entre-temps dans mon bouilloire, ma bouilloire. Donc là, je vais rajouter l'eau bouillante, les pois chiches. Entre-temps, j'ai mis une cuillère à soupe d'huile dans ma rechta pour la mettre dans le couscoussier, à cuire à la vapeur une première fois. شوفوا راني فورت التفويره الاولى غير بالزيت. شوفوا ديجا يتفتحت. دونك انا واش ندير نخليها تريح شويه ونعاود نرشها بشويه ما بالكم رشتها ما تحبش بزاف الماء ومن بعد نخليها تنشف مليح نعاود نديرها التفويره الثانيه. بون لاصوص شوفوا راني مرقت لها راهي طيب. بون فينالمون جابوا لي اللفت دونك راني حندير شويه لفت مع القرعه. دوك نزيد اللفت ما حاش ندير غير هدايا. و بون اللفت تاني كنرميه قبل القرعه. دونك درت لي كاروت كي بداو يطيب الزرديه ديالنا انا نرمي اللفت ديالي والقرعه نخليها هي الاخرى باسكو ما فيهاش الروح. دونك فواسي ما رشتا. دونك ابري l'avoir mis c'est-à-dire sur ma marmite elle a cuit à la vapeur la première fois. Après je vais la laisser reposer. Je vais l'arroser avec juste un peu d'eau, vraiment un peu d'eau, pas beaucoup. Je vais la laisser absorber tout l'eau, puis on va la mettre une deuxième fois à cuire. Toujours sur la vapeur, bien sûr. Bon, c'était chauffe au fard pour la deuxième fois, donc regardez. Je l'ai cuit à la vapeur pour la deuxième fois. Et maintenant, je vais l'arroser avec un peu de sauce pour donner du goût. Je vais la laisser reposer un peu pour qu'elle absorbe la sauce. Et je vais la mettre à cuire une troisième fois sur la vapeur. Ça sera la dernière de toutes les façons. Après, on va mettre un peu de beurre et on va la mettre dans l'assiette à servir. دوك شوفوا انا راني حنطلقها نعاود نزيد نشمخها بشويه تاع لاصوص نرشها برك وندير القرع ديالي طيب ومن بعد نعاود نخليها تشرب مليح ونعاود نفورها المره الثالثه. بون هاي الرشه تاعنا بعد ما طابت. بون ديروا لها رشه تاع قرفه. دونك اون مي اون بانسيت كانيل par dessus, ça donne du goût. Vous pouvez ne pas mettre de cannelle, c'est quand vous voulez. Donc نقول لكم بون هذه رشتها شهيتكم في الجنه. ان شاء الله الوصفه تكون عجبتكم. ان شاء الله تجربوها كما قلت لكم بالكركم وسكنجبير. لاصوص تجي بزاف بنينه وميم لي كاروت الجزر يمد لها حلاوه في المرقه وتجي خطره كي نديروا لها اللفت تانيك. بون تحبوا طرابيو اللفت مع البصل في البديه حبه ولا باش تزيد تخطر لكم لاصوص تقدروا بصح لاصوص بلا هذيك تجي خطره باسكو ديجا درنا بزاف البصل. نقول لكم جربوها ماكوش تندموا. وشاهدكم في الجنة وإلى الملتقى لوصفة جديدة بإذن الله. Donc je vous dis à très bientôt pour une nouvelle recette. Essayez c'est-à-dire nos pâtes traditionnelles. Elles sont vraiment très très bonnes, légères. Et puis je vous dis à très bientôt pour une nouvelle recette. Merci.